ڪورونا کان بچڻ لاء؟ سمجهه ۾ نه آيو ڪيئن بچندينء ان ۾؟ اڙي مان سڄي شرير تي سينيٽائيزر لڳائي سگهندم نه يار. اڇا مست دماغ هلايو اٿئي. ته پهرين جو زمانو الڳ هيو، هاڻي توکي ريڊي ميڊ سان گڏ گنجي ڪڇا به رکڻا پوندئي پوء ئي تنهنجو ڪم ٿيندئي. اهي وري هلندا يا؟ اڙي سمجهين نٿو يار، هڪ جوڙي ريڊي ميڊ سان گڏ گنجي ڪڇو فري ڏيڻو. فري جي لالچ ۾ ماڻهو ڪپڙا وٺندئي، سمجهين؟ ها صحيح آ. اري ڀيڻ ڪيئن مزي ۾ آهيو نه؟ اسان جي ڇوريء جي شادي رکي آهي سڀاڻي ته سڀن کي هينڊ گلوز پائي ڪري ۽ بوٿ تي ماسڪ ٻڌي ڪري اچڻو اٿو ها نه؟ ائين ته اسان اسٽارٽر ۾ ڪاڙهو رکيو آهي ته واندو ته نه ايندو ڪنهن کي ڪورونا نه ٿيندو. صحيح آ صحيح آ اچو ويهو. ڀائي توکي چاڪليٽ کپئي؟ ها مونکي کپي. مان توکي چار چاڪليٽ ڏيندومانء منهنجي ڳالهه ٻڌ تون خالي. ڪورونا جو مٿو آ گول گول، تنهنجو پڻهين ڪري ٿو ٻول ٻول. اري واه منهنجي پڻهين کي سڃاڻي وئين. دارو پيئڻ وارن کي ڪو مت پئي، دڪانون کليون ۽ لائينون لڳائي بيهي رهيا رنڙا. او ڀڙويء جا پٽ! اسان پيئون ٿا ته تنهنجو پڇاڙو ڇو ٿو سڙي؟ گهٽ تون به پي چلڊ اٿئي هڪدم. ڏڪي وئين اچ نه. خبر نٿي پوي ڪورونا ڦهلجيل آ مان توکي گهمڻ هينئر نه وٺي هلندم. توکي مونکي گهمڻ وٺي هلڻو پوندئي معنيٰ وٺي هلڻو پوندئي روٽي به کارائڻي پوندئي پڪچر به ڏيکارڻي پوندئي نه ته مري ويندين تون. تون ته مر پهرين. ڇا ڳالهه آ لاڪ ڊائون ۾ هيڏو کاڌو اٿئي يا تو هيڏو وزن وڌائي ڇڏيو اٿئي؟ اڙي يار ڇا ٻڌايان توکي روز نوان ناشتا ملندا هيا. پوء مان ڪهڙي غلطي ڪئي مونکي به کارائين ها نه. مان به مزا وٺان ناشتن جا وزن وڌايان. مون کي ته روٽي کائڻ جا به پئسا ڪونهن ڪي. ڇا ڳالهه آهي ايڏو سجي ڪري ڪيڏي وئي هئينء تون صبح جو صبح جو؟ اڙي راشن وٺڻ وئي هيم هيئن مون کي ڊبل راشن مليو خبر اٿئي. ڇا ڳالهه ٿي ڪرين پئي ڊبل راشن مليو اٿئي توکي ته پوء هل جلسا ڪيون برياني ٺاهي جلدي. اڙي مون کي 10,000 ڏيو نه مون کي نئون موبائل وٺڻو آهي ٽٽي پيو منهنجو. 10,000 کپئي توکي ڪم ڌنڌو ڪجهه اٿئي ڪانه ۽ نورا پڻي آهي ڌنڌا ڪرڻ لاء 10,000 کپئي توکي ماڻهن کي روٽي کائڻ لاء پئسا ڪونهن ڪي اڃا به سمجهي وڃ نه ته مغز ڦاڙي ڇڏيندومانء.